እዛና አዲስ አበባ ታያዝበልካ ያ ቤት ምኽሪ ሰላምን ለውጥን ያትብል እዚያ ቤት ምኽሪ ጻድቃን ያትባል which means the other face of ቤት ምኽሪ ብልጽግና ማለት ንትግራይ ከሕምስ ብብልጽግና ለእኽቶ ዝተዋህቦ ቤት ምኽሪ ግን ቅድመዚ ነዚ ሁሉ ቤት ምኽሪ ዋና ሞተሩ ጻድቃን ምን እዩ ምን ጻድቃን 2013 ተስታውስቶ ኮይና እዚ ሁሉ ኣብዚ ሰልፍ ክንገብር ከለና ሕጊ ይከበር ሕገ መንግስቲ ኣይጥሓስ ግዛዕ ክንብል ከለና ንሳዕረ መኮንን ጀነራል ሳዕረ መኮንን ጀነራል ገዛ አበራ ክስውኡ ከሎ እዚ ሁሉ ኮን ከሎ አዲስ አበባ እዩ አዲስ አበባ ግን ታይ ኮይኑ መስለካ ናይ ብልጽግና ናይ ፌደራል መንግስቲ ምስ ናይ ኤርትራ መንግስቲ ያው ተስታውሶ ይኻት ዝነበረ ሸበድበድ ሕውነት ግዛዕ ምዛዕ ፍቅሪ ተባሂሉ ምትእስሳር ምስ ጀመሩ 2011 ሽዑ ያው አብዩን ሚሊተሪ ተኸዲኑ መጽዩ ኢሳያስ እኳ አይተኸደነን ሽዑ ደብረጽዩን ዘረባ ገይሩ ንህዝብ ንመንእሰይ ኤርትራን ንመንእሰይ ትግራይን ኹይናት ደርሕዚ ሰላሚና ንወኩም ሰላሚና ነማሓላልፍልኩም በር ኹይናት ለአኹም የድልየኩምን እሱ ተዛሪቡ እሱም ሓዲገሞ ይኸይዱ እዚ ክገብሩ ከለው ንሽሩሖም እዮም ገይሮሞ ብፍላይ ፌደራል መንግስቲ ማለት ድሓራባ ግን ናይ ሻዕብያ መንግስቲ ጻድቃን ካብ ኢትዮጵያ ከይወፅእ ንብልጽግና ጠንቂቅዎ ኣብ አዲስ አበባ እናሃለዎ ማለት ድሓር ብርሃኑ ጁላ እና ዳነች አቤቤ ሽመልስን አብይን ዝፈልጥዎ ምስጢር ማለት ድሓር ጻድቃን ከይወፅእ ንደገ ማለት እዚኣ ካፍቶም ኣብኣ ዘለው ሰባት ነቶም ኣብዚኣ ዘለው ናትና ናይ ሰራዊት መራሕቲ በይዛ ከምዚ ሰብ ዘድሕንዎ ከምዚ ይበሃለሎሞ ከየጥፍእዎ ተባሂሉ ድሓር ታይ ድዩ ተገይሩ ያው እሱ ዝወፀሉ መንገዲ ተኣልሹ ማለት ክልተ ዓጀብቲ ነይሮሞ ሃርመኒ ሆቴል ተመኒዩ ይዛረቡ ነይሩ አርአ እሱ ታይብል ነይሩ ናብ ሃርመኒ ስቶም ዓጀብቲ ሒዝዎም ሄዱ ድሓር እቶም ዓጀብቲ ኣፍቲ ሪሰፕሽን ክፈቢሉ ኣፍታ ልዓይሉት ፎቅ ኣኼባ ስለ ዘለኒ ኣብዚኣ ተፀበዩ ነይሩ ብኻልእ ብበሪ ወፂኡ አይ ቲንክ ጥቅምቲ 19 ወይ 20 ከባቢ 2013 ድሓር ሶም ኣብኣ ኮፍ ኢሎም ቆንፈዘው እናበሉ ኣጅረ ብኤርፖርት ከይዱ ንመቐሉ መፅኡ ድሓር ቶም ቆልዑ ደንጊፆም ጆን መንጋግ ይድውልሉ ሞ ጻድቃን እኮ ኣኼባ ኢልና ስጠፊእና የለን ኣኼባ ዝበሃል እውን ኣይነበረን ጆን መንጋር ምስ ደወለሉ መቐለ እዩ ነይሩ ሕዚ ንመቐለ ንኽመፅእ ኣብዚኣ ዝነበሩ ወታደራዊ መራሕቲ ብፃዮም ከድሕኑ ማለት እዩ ካፍቶም አዲስ አበባ ዘለው እዛ ጉዳይ እዚኣ ዝፈልጥ ንኦም ይሹኽ ኢልዎ ኣብዚኣ መፅኡ ሓቀይ ተኸገብር መፅኡ ህይወቱ ከድሕን ንህዝቢ ትግራይ ሓሲቦ ይመፀን ህይወቱ ከድሕን በረኻ ወፂኻ ምሳኻ በረኻ ወፂኡ እስኻ ትሕልዎ ያ መን ክሕልዎ ናብዚኣ እውን ሻዕብያ ክመፅእ እያ ናብ መቐለ ኣትዩ ዶ መቐለ ኣብ ትግራይ ፒፒዳ ኣትዩ ሶ ሻዕብያ እኒአ ምሳኻ በረኻ ወፂኡ ኣፍታ በረኻ ኮይኑ የካቲት ወርሕታ ገይሩ ብዛዕባ እዚ ሰብ ክሓስብ ከለኹ ኣነ ማለት ሰብ ንዘይፀድቕስ ጻድቃን ይበሃል እዩ ሰብ ይመርሆ ለግብር ኣብ ጻድቃን ያፍሪሳ ጋኔን ጻድቃን ክባሃል ይክእል የካቲት ወርሕስ ጻድቃን ሕሰቦ እቲ መኸተ ዝተኻየደ መንግስትና መሪፅናስ መንግስትና መርሑ ማለት እዩ ናይ መኸተ ኮሚቴ ኔ ማእከላይ ኮሚቴ ኔ ወታደራዊ ኮማንድ ኔ ጻድቃን ኣብ ውሽጢ የለን የካቲት ወርሒ ኣብ ጸለምቲ ታይ ገይሩስ ገብረ ጻድቅ ኣብኡ ምሶም ነይሩ እንትና ጻድቃን ኣካብ ማለት እዩ ታደሰ ወረደ ወታደራዊ መራሒ ሙልጌታ ጫልቱ ፖለቲካዊ ጉዳያት ዝምልከቶ ድሓር ጽሑፍ ጽሒፎምስ
نجبره جبره صادق عم ببو بميديا وصي ما فنك لمنجست كوي لو كنت تسوي زي يجبرهم زلوا ما فنك لك منجست تجبرش نجبره جبره صادق كان إذا عم ببايلو جبره بروت كنيا سوق وتقدر تراح يخونه جبره جبره صادق كان حير زي إذا جبره نيكو أنا كنا يسراوي على قبل نبر نابوليت كامير حين تقياري قلبات يكون كونيلو بيدون يكون بزهاو بسوي لي يقول أبزخون يكون نايم خته سلطان زين ورسب منجستك جلوتس عبرهنا هالو حسيبه دحن دبرتون دحن مسمزة شعو عايش خمر حسل زهونك ها ناب السودان كيد سأجمنا ناي لوجستيكس أب السودان هون يدخل الدبلوماسيون تلو لوجستيكسون بدن بموبيلايز كتجبرلنا هو تخاون كيتقف إلو صادق أنا حزان اللي زي رزقين مالتي دحر مسخده كدعو خيدو كويلو تازت عيشها من بعلو كور كوسد مالتي خبرها خوينها ما عزك بتسوق زي تفلتو كمي عينت إبدان يزي كمي عينت نايسلت أنصام إيزي نبصوتها تخدع منجست زاكل نجر كتفرس لوك إذا سبزي هذي بتقرأ كدحنا يكون المسيو منجست تقلبيتون معلو كدحن مالك تردي هني تحز جبرا زول منجست تكون تزخون تحز جبرا غيرون هذي بتقرأ كهجل مالتي إذا عيتساقعتول دحر ديلا كاوي زي سامرة يكاد تحسرت حدا مسخبرنا نديلا خيدنا مالتي أو كاوي ياوش نفت كوماند انتن اتيمو يكاتيت مغابيت او كباب ودعتا يكاتيت مجمره مغابيت كباب كون يخدي اتيو اذا ابصلمت زغبرا كن حسبا انببو نحنا اينا مرحتنا يزقالسي بقولوت كويو كابزل على جبن ناتانا مجمره جبن زي اكو دحنا دبرص اندفيلو يوس نفسه تروح زي حسب مهان يحسبه سلطان زي حسب مهان يحسبه ده هر مقالة أتينا حكي مقالة مساعتنا برهانو جرا فيلد مارشال يحكي ها زخونا جوجل نيرو ني صادق أنس فيلد مارشال كهم مالتي أب تقرأي كويو ما أخلهم TDA ناي TDA بيرو مالتي ما حبر لما تقرأ شو واي فاي جزء نيرو أو ناموس ناي يونيفرسيتي مقالة ممهران ناي تاريخ ممهران ناي جغرافي ممهرانس انترناشونال فيلد مارشال كما يوهب أبي كباب توهايو تأيو درجة لاولس نسأل كان كوكو منجستو كوي فولدول ناي سبزي ناي سلطان زارر إخايو بوبوليست إزاي أبعلون يوا تاي سلز جبر أي تقرأ نزل سبزي فيلد مارشال كتو توم أنا بس يوم توم ناي يونيفرسيتي مهرانون إميديت لاس أوتا مسرأيوا شتتي لهم هيدو قديفهما نفتات دي مخاد حد يقوم إزي أجنا آيات تقبرنا نفتات دي even كم مسكونة بقى توم قول عيهون اللون حزي أنا النت نوع الخانق قدميت ممسح بلاس عين النت أبز سبزتري ناي سلت أن سامع أبز سبزتري شو سلت أنا خراك بس أبز أوتو تشكن حسب قصيلو بريتوريا خيرهم حاجة بريتوريا خيرهمس تأفتنا احتمال زرو سمع خيتهم تايلك أنا جيتها شو لا بريتوريا أنا وحق زي سلز نبرنا صان حيتنا أنا وحق سلز نبرة تقرأ بز ملك إذا كتقص لي بلان ريفورم كتجبر له هاي الناس وسينا who you are من هسا ها جيتها شو نسخنا سن منيهم بزعبة حزب تقرأي وسنت من غيركم من يسلطان يوكا صان يسلطان بزلك اسكرك بزلك تورد إذا خدتجبر زه سلطان يتوهاو كان حكي جيتها شو يتوهاو صارقان يتوهاو أنا جيتها شو نيا وسينا تاخجورو تقرأ بزملك تخدي بلان ريفورم من نجبرها بخل التسوات مالتي
بخلته سبات سخران وقابن مالتي نايزم سبات انت نمصاصايك نغرك على دحر تاسوم ريفورمن لوطن زولوا تا تمال مدرك وينو نزدلخايو صفيخا اطفيخا سلطان محز بلك مالتي تانا تلوطي حشكرنا ناي بلصقنا تانا تلوطي حزب تግራይ ابل عليو بزبصح مكران سقاين فتح كيركب مغباري سو نابارنت ارعوت حزب تግራይ كاتويو تناتهم لوطي السوم اسكاو زنغسو السوم اسكاو زمرحو صقم يبلو دحرتا يغيرمها الريفورمس منغستنا بمفراساو جميرمو اتي يمانا يدكا اتي ناي مدردار عقمها حاف زبله اتي نعبي احمد يدو تمزيز خان بريتوريا كنختوسدون كسمع معن زغبره منغستاوي يدكا سيرمو بيت مخرا افريسمو مزيو دحرب زي امزيو ختا غيرمها بايزوي قدم بريتوريا مخارو كاب جيتاچو سمعخو يازيا تادس وردن صادقانن سيشرس خيدم نيرو سيشرس خيدم تايدم غيرو سراويت تግራይ ናይ ፒፕ خيدان تخدينوس بحبار خوين خاص نشعبيا كمتا زغوركم نغورو تبايلوم خلتيوم تردادي خلته خوين خاص شيرخا تمص خلتيوم نحو حتى قادلت كوي حقيرو افتح واحد كنور خلوس رؤسهم خمينا سرع يمصيو هم غير هلته خوينها يوسن مس بصوتنا نزرارب ها مس كوميتينا نزرارب مستوم خالي حلافي نزلهم مسوم تزراريمنا وسينا كنفلطكم يزبار حقي افتاسي شيلز تادسن صادقانن سراويت تግራይ تتصيفونا بيبي يونيفورم تخدينوس مشعبيا كغطم سبم ازي انا من حمامي انا يصركان فوبيا انا شعبيا كابديس ابا زهدمو شعبيا اديس ابا ني دحرخه تناي بروتيراون انن جيتاچون يلكا انن اكلن نحنا كو يبلكن افسشير سخلت خوينم هيوت نسراوي تግራይስ هيوت وسينو مولو ازي سخراني ازي من يوسن غيرو ازي افتنا بريتوريا ونخما غيرو بعلقنا جبن حزب تግራይን يتودبن زهاوم لوقتو غديفوم خلينا حشكرنا سراح يمسري بلصقنا اتبم منتن كفرس ايدل اذا كله غيرهم يمصيوم زم سبازيم تግራይ مصيومون معات ነገር يوم غيرو حسبو 10 مليون دولار كابيس UNDP يمصيوم تግራይ كفرسو ني ديموكراتايزيشن يغزا اذا كله غيام حنت معلت بزعبا تفنقلاين سراوي تግራይን تايصقمو يهون يلو غيو خايفوت زدليت ناي من دليتي ناي بلصقنا حقي زوم سواز يوم حزب تግራይ دوا عيبن بر سلطان ترخيبهم بقناتهم علامات سلطانيا مني ناي سلطان حمام زلو حزيز قدم حزي جيتاچون صادقانن اسفا برهان ايو مفريسوم يبن يرو حقي حدا سب انكلودينج مي معناتي حاسيكم يبان نيرو صارقان بعل تزاري ونحنا انا فريسنا يكيلك اغزير يحبو كابز سباي زنلعل جبنኛ مني بزلك حزب خاتكن سخا سلطان كتحز صارقان بوليتيكኛ ሆነ ነጋዳይ ابل حزب تግራይ بحد شغمتنا حزب تግራይ زغبرا زرخبن ገንዘብ ነው ابز هوكت زي كل ነገር بنግድ ይዛحسو بتن زرخبن ገንዘብ ይዛحسو حزب تግራይ حمد فنጩ ተወፀ ጉዳይ ይኮነ زخلو غيرهم هاديمم حاجه هاديمم خيدم قديمو زهاده مني نيجيتاچو حديغو صارغان نمنتاي مسز بإرترا ركب النفتر مسبلناس كابديس ابا تانا إرترا دمص مستسمعت ناب زهاديمو حاجه السخاخا برخا مسخا وصيوس ادحين كايوس ايا يلك حقف خايوس مسز بإرترا سلام نفتر مسبلناس حديقو كاتر نمنتاي نينوبس لذا حس سيلف سنترد
حمق أروغانت سلسوني ريخا نعم مقالة ممسيتون نوسو كم مقالة نديسابة مهدميتون نوسو أبز سبزي نا علامات صنعات علامات بهال سلط أنو نوسو تراحي صوت الديسابة زرق خايو بيت مخري نايس أرقام بيت مخري نايمن نا علامات زي بلو ناي سلط أنس أم زلوم معيس هابز تسأنهم من كم زرقهم زي فلوت زورو دو سبات تأكل بوتاي زي بيت مخرزي سلام اللوطن أيناي زي بيت مخرزي زمر حزولو صادقاني كون ايتي حرام ري زلو حرام وصي يگزع زول زلو ناشفات اكوب مرح كون زي سبزيس بزعوا سلام هم يجري كوغ ጌታቸውን ጻድቃን ኮነ አብይ ኤርትራ ከመገርና حرام ነው ዓሰብን ሕዚሎምስ ሰነድ ጽሕፎም ኮይቦም ናይ ኩናት ማለት እዞም ሰባት እዚኦም ኩናት ተጸይፍና ኢሎም ተወጊዑና አይ ተስፋይ ታደሰ አንዛር ተዘይ ኮይና አይሰማም አሻ ተዘይ ኮይና አይሰማም ሁሉ ነገር ገይሮም ሐቀዶ በአብዛ ዓረፈ ተስተውስዶ ናይ ሰላም ምክክር ግዛኢሎም ፈሪስዎም ሰብአይ ባኦም ተስፋ ቆሪጹ ኮዩ ዳህር ስዩም ተሸመኮ ነጊርካ የከሰራችሁ ፖለቲከኞች ናችሁ ይሉ በቃ ፔሪ ማን ስዩም ተሾመ ታይብለካ ነው የመከላከያ ሰራዊት ትግራይን አሸንፍ ያለው ብለህ የምታስብ ከሆነ እያንዳንዱን እንደ ኮብልስቶን ወያኔ ሆኖ የተጠረበ የትግራይ ወጣት እያንዳንዱ በየቤቱ ገብተ መንጥራ ስትጨርስ ነው ይምተዛሪ ብሎ እንጻድቃን እዚህ አክሰርሕዩ ስዩም ተሾመን አብይን ነገዝ አይየውሙ እዚህ አግብሩ ዋይካሉ ሳላ ሰራዊት ትግራይ ሳላ ለዚ ለባ መዝብዚ ሳላ ተእግስት ትመሪሕነት ናይ ሰራዊት ይሁን ናይ ፖለቲካ ሕዝታ ይብሎም ሎ መቃለና ሃለኩም ዝሃብናኩም አሳይመንት ህዝብ ትግራይ በትንና ይንላኩም هد من إسي كاب عدو كاب TDF BDDR ربيلكم تسفى قريسكم نابز بتونو بتونو ويناكم زي جوركموس حزب زي خوينهم تحتفهم هم يجري كأمنكم يروم سيوم تشوما نايبل سجنا أفكالاتي مالتي ود سب كاب زور ده زي محرو أجمع تجري أودي شواتا أكيبها أي فتحن ما مرجع بركيدان حزريها زوم الدشاوا خوينو مززارو زنور سوات مزرامبر بدماص يهورن تحرك بايزو يقرتا غبرلك كتدمقو سو تسفاي تادس مدنقو ارت جميره አይሰማን አብድንቁርና ሰብአዊነት የለን አብድንቁርና ምክብባር የለን ይዳም ጾዶ ይሁን ጌታቸው እቲ ማለት አብይ አህመድ ማለት የፖለቲካ ድንክ ነው ዝበለን ሰብ تحتت ناي بوليتيكا دينك خوينوس لمن يمودون قرو كويل من يدون قرو همي نبصيخا انت معلت دكتور دبرصيون بزعبا جيتاچو حمال كوغ سمي يفلط يعني بميديا وصي بزعبا اتوم كلهم تحرقني يصرف مدون قار كميدي جيتاچو لهال خانديو يزو كل اغرغر زتقادل من إسي بمقدالو كنت أستسفى قوليسو ناب سعودي ناب قزعك خد زقور كايو نامن تلطفو اللي خبيزها السخابة بتاني من إسي وا دولة إلما حازو تمالكو يخل تسموني كابز مزد مسودة حر نريو السخاك تمرح خلها نسعودي زخدو هسعون تقولعو يوم السخا تسفى قوليسو خايوم اتوم هسعون تقولعو اتوم استقادلو بمقدالهم كحفرو زقبركا سراويت كتصرف زقبركا ايش سخانديها سراويت تግራይ ዋጋ ከፊሉ ዘምጾም ጆኖሳይደራት ፈትሕ ኻዝላ ኻገበነኛ ايش سخانديها ናይ ብልጽግና ጆኖሳይድ ገበን ኣብ ትግራይ ሕጽዎ ዘካይድካ አፍኻ ብልጽግና ተኻሪው ايش سخانديها መንዲ ንመን ይኻ ትዛረብሳ ዋሕድ እሽተይ ባሕፈር إذا كل من أسي السخاء بزفت أمكايو جبنيو بحر بلعيو
እቶም ዝሕነቁ ዘለው سعودي كقتلوا استفردلهم سخاب زغبرخايو ወንጀልዩ ዞም ዛውንት ዚኦም ዓዶም ተጋዲሎም ንሁሉና ህዝብ ዋጋ ከፊሎም እስኻን ጻድቃን ንውልቀ ክብርኹም ስልጣንኹም ክትብሉ ግን ዞም ዛውንት ዚኦም بعدهم تسفاق قرصو حزب تግራይ ናብ መረበቱ ናይ መምላስ ስሩዕ ከይሐስብ ናብ ሓድነቱ ከይመጽእ ብትንትን ክብል ብዙዋን በወረዳን ላዞርኹም ደደባባይ ተጠልዕኹም ከባቢያውነት እናሰበኩም ዝመንእሰይ ተስፋ ቆሪጹ እዚ ጉዳይና በሒዝና ክኸዲዩ ተጨኒቁ ናብ ባሕር ዘእተኹም ወስኹም እንዲሁም ደብረጽዮን መኸልተ ወርስ ሰሙንኩ ካብ ዝመጽእ እስኹም እንዲሁም ነቶም ብጾትኩም መኪና መንጢልኩም መሃያ خلخلኩም እቶም መሃያት خلخሉን መኪና ዝተመንጠሉንስ በየና ሒሳብ እዮም ሕዚ እስኻ መንግስት ኮይንኻ ገንዘብ ወናኒ ሁሉ ገባሩ ኮይንኻ እስኻ ባትሕና ዞም ቆልዑ እዚኦም ግን ኣያረኺቦም ሕዚ ደብዳቤ ጽሒፉ በይዛኹም ኢሉ ንሕና ኢና ተስፋ ቆሪጽና እዩ ኣብ መከራን ስቃይን እዮም ነይሮም زحلفو مكرم عتيو بصوتهم بيتسبهم احواتهم سئنهم يوم سو ترى ما تايز دخوينهم يوم افت عدهم مصيم سرحوس بيزاهم يقر ودوم زبل ابو اكو يتتككل حاجه ጌታቸው ግን እዚህ ከጽሕፍ ሞራል ይብሉን እኒው ባስኸባ ሞራል ይብልሃ ዝምጻውን ተቆል እዚኦም እዚ ሁሉ ለአኻል ለአመኑሃ ተስፋ ይኮን ካየውን ንባዕልካ እንደጽረፍታ ይጸገምን እዩ ንባዕልካ መጽራፍ ኮ ይጽቦ ንነፍስኻ ምርኣይ ይጽቦ ወቅት ትዛረብ ወለኻ እንዶ ስምዕዮ ተመሊስኻ ጌታቸው ሓወይ አይልክዕንኮ እርግጠኛ ይደቂስኻ ተሓድር ሁሉ ይመስለንን ታይግብር ማለት ሓቂ ህዝብ ትግራይ ተሓቂ ይፈልጦ ኮይ ንመን ይኻ ተዕሽዎ بقولك وريد خا نبعل خا اخاتو بودا حزب تግራይ ተኮይኑ ስሩሕ ይሰራሉ ጻድቃን አፍተና 17 ዓመት ካፍቶም ተጋዲሎም ጀጋኑ አያታትናይና ዋጋኑም ሓደ ምንም እዚ አማንም ኮስደሉ ዘይخل ማለት ፋሺስት ብድላ ይሁን ህዝብና ጸልኦ ዝኸድ ምዃኑ ዝወድቅ ምዃኑ እና መህረና ዝመጻፍተና 17 ዓመት ክንጋደል خلናና በለን ዝሁሉ ተጋዳላይ فاشيست شود إنا بالمسيس حزس فاشيست خوين تايلنا تأتو زد فأخات في خازق أتلها زينا فاشيست سأد كان الشباري أو استعكبها بمولها الشباري خا نهز بتقع تشبروا لها كم تشبر لها تجبرات خلي تخلين وسجدفو تسراوي تفرط يا خات مرحنا تفرط يا خات تهز تفرط يا خا عيت التراترجن سامين إذا بموقع وين جريلو كأسرهم يزم سوازي كل نجار هوهم جنزب هوهم كل جواري لهم حكي تسفار قريش نيو ها وين ما الدرادري من قصة تجراي نزوم قبلنا تزيم عكيبك بكامو ندرادر كولي ويبعلو كولا كنت حفر عن صار فاشيست تقال سعيا يتولو السو فاشيست تقولك ما تقول مودما قطر حدث على حزب تግራይ አቃት አኪቡን ይሰቢ ቁጥር ሓደ ይብልከለው በመስዋዕት ህፃናት ቆልዑ በዚህ ህዝብ እዚ ብዝኸፈሉ ዋጋ ህይወት ዝዘርኡ ከዳዓት ዓለም ካፍት ፍጠር ከምዚኦም ዝበለ ከዳዕ ተፈጥሩ እንደይ ይህሉ ደይለው ይሆን ኢላ ይሐስብ ህዝብ ትግራይ ኣብ ታሪኩ ከምዚኦም ዝበለ ከዳዕ ይራይ እቲ ተኸዶ ዘለኻ ቁልቁለትስ 9 ዲግሪ ስትሬት ኮይኑስ لك تتأكل تدري خون تتوم بليلك حقهم يوم ما ترى شخا أنت خيدها تدفع برأسها زم سوازي ما ترى شون برأسهم يدفعوا قبل الحزب تجراي زمسوا وهند زي أدخل لو تجنيلا لم تايتيل كاني رد أحلفهم كم زبرو it's dead on arrival